Ezi, nu se va apăs. کی 18 مارچ رائے تم گریز تو ات حال حال اس اتھی دوس مز امس باوز گزرامز بانڈی پورا کہ امے ساری فیملی انز تور برادر تہ اوس تو پنی گری تہ اس تور تو یم سات یم شاید دراصل گری تہ وشن کہیں تو یہ ات ہلس مز درامت گومت جناب علی شان ات کتمت سائڈس کن مگر تھوڑا بہت امس دماغی توازن رسکند کمے پمت امس واٹر سپلائی مز کام کرا یہ ریٹائر آمت پتمو 4 5 وری پٹ تو بدقسمتی سان تت پہ وکس دمس تم اس ات لگان کی ات من سٹھا شکر گزار پنہ بستی ہند اور ہمو زن سپورٹ کور تعاون دھت اونٹ نم نملن من تہ گامن من تونٹ سری نگر تہ گئی باغو من تونٹ تمام بانڈی پورہ تہ گئی یپر یپر اس رشتہ دار تپر تپر گئی مگر اس لوگ نی ات اتھی دوران 18 مارچس اندر اندر کورمت پولیس سٹیشن بمبئی تہ انفارم اور تتہ سے امیک ایف آئی آر ترومت تو ونکس دمس تمت نس آو نت یہ پور زور اپیل کر گورنر صبس گورمنٹس ڈی سی بارہمولہ ایس یو بمس برائی مہربانی کرت سوری گام بری کن اس کرتو ات من مدد یہ ونکس بوڑھ دہ ماہی مبارک ان وول ام سز فیملی ساری پریشان ماہی مبارک ونکس ٹائم نیرن وول چونکہ بتھ بوڑھ دہ ونکس ساری فیملی اہز ونکس پریشان نیم حال حال کہ ونکس یہ گھر خاندار یہ ونکس اور آج گئی قریباً دہ پندہ دہ مے باسان علاوہ ونکس اور سوری گام شام تیتی صبح تیتی ام تہ پریشان گام تہ سوری پریشان رشتہ تہ سوری پریشان نہ کار کر نہ بار کر امی حوالہ اوسمت لگائت شاید ٹوب امس کلس اوسمت کی کل نن اوسمت یہ بالکل پانچ وقت نماز پران ریش خطان تھت محمد مقبول میر ولد عبدالعزیز میر ساکن مل مبن پورہ سوپور یہ واٹر سپلائی مز کر پانچ وقت نماز پران بالکل قرآن خان نفر البتہ تھوڑا گئی بدقسمتی سان امس کی وریو پہ گو امس وری زری گیا صحت کی پرابلم گئی دماغی توازنس مز آئی رسکنڈ فرق یم کی انداز اس یہ ہکان کھڑا بہت رکان اس ات رکن نکس نہ دوران سی مز کی ووت یہ درو گو یہ مسنگ تب سے آج تک آو نس ات یہ سی پور زور اپیل برائی مہربانی کرت برائی مہربانی کرت پاسی نبی پاسی خدا اس تمس وچو مسلمان قدس آو سنگیر مجھا بانڈی پورہ مجھا ڈسٹرک کپوارہ مجھا سری نگر مجھا بس پور زور اپیل کر تمام مسلمان اس یتنس اور اس پور گامس نندر گم یم چیز حوالہ کہ ونکس حرام کہ یہ محمد مقبول اس نش ونکس دور ام سند بھائی کور رات مسجد پاکس مز جناب علی شان دعا کر مولی صبح سر ودان ودان اس دعا کر یل کہ زن پور گامن رات اتنس بخدا امین تورم اور ودمو تون اس ہورمت اچھو پہ محمد مقبول شریف النفظ انسان کز تمت وری پانچ وری گئیس آز ریٹائر آمتس اور کنس ست نت بات نا لڑائی گر لکھ نا کھانا چیز نا مگر کیا تمت زندگی من گوس کیا تمت صحت مز فرق یم حوالہ سے جناب علی شان پتم 18 مارچ پہ یتس تمت اس مسنگ گو ونکس دمس تمت چن ات اور یہ کر پور زور گزارش اس جناب علی شان تہند سٹھا شکر گزار تہ ون تشریف یتس تمت ام لحاظ بہ پور زنگیرس یہ اپیل سہ کت بستی مز آت استانس پہ تہ کن ہسپتالس مز مہ لوگمت کپوارہس مز مہ بانڈی پورہ مز غور سان تھو ات فوٹوس کن نظر امس ناؤ محمد مقبول میر ولد عبدالعزیز میر ساکن مل مبن پورہ سوپور امس سفید ریشان رچت قریب قریب آ ستتھ وہر ونس برائی مہربانی کرس بہ تمام زنین مونین لکٹ بڑین کیا گزارش کران اس تمس وچو کن جائیں باغس مز استانس پہ ہسپتالس مز مارکیٹس مز سن نمبر آن اور موبائل پہ دھت برائی مہربانی کرت اس کرتو امن پہ رابطہ تاکہ اس وچو یہ دے Thank you.
Assalamu alaikum. Bă, ce sunt scur, să ce mi-am vol. Te mi-a zis, e trova to. Gat drum te sunt. Sună ce un ate, eu. Așa scăr pani. Pani, kim vrea cu și jos. Sună ce un ate, eu. Bă, ce zbă, e pil cara. Ta mamă, nu stai, te mi-a zis, cu inti jai. Sane, n-am rând cu rufun. Bă, ce zbă, zăriș cara. Ta mamă, chiti cu inti. Mierbini, cărăt. Mierbini. Aș fi apel care aș fi în suapă, dacă să cunceai aș fi. Aș fi tot în suapă. Aș fi în astăzi, aș fi în cea mai mare, aș fi în cea mai mare.